نابه من نوزان اصل قطابخانه بني بیا بنردی کلاهاتیمه از آوان جامعه هبو اصل زانست لهرمی وزه بونگو پیشکش کم کمین جر لبرهم هنرکان برهم هنرکان وکو بکر هنرکان وکو گروک کان و هر وها بکر هنرکان کلوی آستی یکمه و هر وها بکر هنری آستی دوم وکو مارکان ده کلو کان خون بکر هنری آستی سیم هلو ده مارکان خودن شفيع عيسى لقطاب خانة الشيخاني بنيوتي وهاتين أمره بس تنبابتي لكن لو أنا إذا رطنا تاكن وتارجين الجيلو بس لو هذا كان كاميرا فندق زرتوشي دوري قاعدة بيتن لكاتك ذاك دتواني هالبجارني كات بجيرت بلام لكاتك دا مروف دوريقا دقريت بر لكاتك يقنزاو دا دبيت مروف رقاكي يقنزاو هالبجيرتن ليرة دا مروف هندي كاتلي دا قريتن ناتواني بوتسان رقا دا زال بيتن و دور رقا يسر سختي لبدا اما که خطابی دونانده گورت و قرآن ام بجدار من لوی پیشانگا یا پخشان سه دیوارا اف پخشانه می چه کردی بوند کو او خلکتلین یا خود او خطابیت و نشرانت بینن و او زانیاری که ور بگیرن با اول پاشاروش بتوانن سوده کلی ورگیرن اگه هم و نشره ورگیرین او نشره همه سرپرشتی مامسا سیروان یهادیه چه کرنه که او دراوید لسهیرش چه کوپینینه همه دراوید اصلی نویت ولاتانه کو تازه زوربه لوانه بکار دینو من دیلاره مکتبامه یا کردستان سیستم انگلیزی ما بجارت پیشانگاه کردیو ایرو که جنگه که پاک خواهینو ارچوش زور دلخوشه بس ایرانه جنگه که پاک خواهینی کشیان افرادای لیره اکورا زور دلخوش نیست که جنگه پاک خواهینیه تبی همزه ماسکا بسینس که تخوخ یختو جنگه که پاک خواهینی نتوانی یاری اب کتو نتوانی دست خوش بخیم وقتی خطابخانه بناوی دانوندی بناوی کچان من باشداری الوی پیشانگی کرده که من پشتی برادریت خو من هندک وینه چه کرده بو پیشانگی اکلوان شیرجنانی کرد که شیرجنانه هر چهاره پیتکوشونه که زور هویل میجو کردستانه و زور حالا دای با آزادی کردستانه و هر چهاری شیرجنانه اتحادیه شهید کردن هندکو تکوشون حالا دای خوشحالم که ئەبینم لێرە بۆنی نەتەوایەتی دێ بۆنی کوردایەتی دێ بەرسەرجەم ئەو وێنانەی کە لێرە نمایش کراون ئەگەر هیچ نەبێت دوو دێرە باسی کوردایەتی و باسی مێژووی کورد و باسی ڕۆڵی ئافرەت و باسی ڕۆڵی پێشمەرگە و باسی شۆڕشەکانی کوردی تایە ئەمە زۆر دڵخۆشم کرد بەڕاستی دەستخۆشی لەو مامۆستایانە ئەکەم کە توانیمیانە لە سنوورە دوورەکانەوە بڵین و نەڵێن ئێستا زۆربەی قوتابخانەکان کەوتنە دەرەوەی سنووری ناو قەزایەکە بەڵام بە خۆشحاڵی و قوتابخانە دوورەکانیش بەشدار بوون